ሻሎም ቅዱሳን ሎም ማንት ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ክልተ ዓይነት ኣእምሮ ድብል ከውኒ ወበገሲና ሮሜ 8:6 ታይ ድወሎ መንፈሳዊ ኣእምሮን ስጋዊ ኣእምሮን ኣመን ድለዚ ኣብ ማእከል ክርስትያናት ክንደይ ዓይነት መንፈስ ኣለዎም ክርስትያናት? ሓደ ናይ ክርስቶስ መንፈስ። ክንደይ ዓይነት ኣእምሮ ኣለዎም? ክልተ። ገሊኣቶም ብቓል ኣምላኽ ዝበሰለ ብምግላፅ ቃሉ ዝመልኦ እሞ ከኣልነትን ፍቕርን ኣምላኽ ጥራይ ድሓስብ ክኾን ከሎ ገሊኣቶም ከዓ ብፍርድን ብፍርሕን ብጥርጥርን ዝመልአ ክእለት ኣምላኽ ደይኮን ሓይሊ ሰብ ስራሕ ሰብ ኣብ ግምት ዘእተወ ሱ ዋት ካም ዩዱ መንፈሳዊ ኣእምሮ ክህልወና እንታይ እዩ ክንገብር ዘለና? ንቓል ኣምላኽ ተደጋጋሚ ካብ ምብላዕ ተላዕለ መንፈሳዊ ኣእምሮ ከም ዘለካ ኩሉ ካብ ቃል ኣምላኽ ተሪሕካ ከዓ ብዛዕባ እቲ ኣብ ቴሌቭዥን ኣብ ማስ ሚድያ ብሰባት ትሰምዖ እንትሪኦን ስለትምላእ ስጋዊ ኣእምሮ ተጥሪ። ሓደጉ እንታይ እዩ? በረኸትኩ እንታይ እዩ ናይቲ ነቲ ኣብ መንፈስና ዘሎ ክእለትን ፍቕርን ኣምላኽ እንድሕር ዳኣ ክንገልፆ ኮይንና መንፈሳዊ ኣእምሮ ቅድም ክጥሪ ኣለዎ። ሮሚ 12:1 እንድሕር ዳኣ ዘይኮይኑ ግን ነቲ መንፈስና ዘሎ ብቕዓትን ሓይሊ ክንገልፆ ክንብል እቲ ስጋዊ ኣእምሮ በቲ ዝሪኦን ሰምዖን ጥራይ ካብ ቃሉ ዝረሓቐ ተመሊኡ ስለ ዝፀንሕ ሂንድር ይገብሮ ክይሓልፍ ይገብሮ። ቴክ ኬር። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጢጥካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ። ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቅርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ
كل دخات الشيط كاس عبن سولو عند حزن خدي يزبلك يسوس دحري تزارب رأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدي سب أي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حمشي نتبي إنه بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو نو ما صحح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزار كله بقلت إيه ودز اللي هو هي وتعلو هو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز أي بقول لجن قطع عملاق قبل علي نبر نبر نهيو تكتو أيري أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين علي سمع بس لا أخن إذا أمن نازل ألم هي وتعلاته تدي سمع عني علي سمع بذ لا اخن ذا امن عايزل عالم يوت علاته ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنا جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 15 17 شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمسة فرز انا صاخوت سلازي قدوس انت هاي نبل لنا اي من نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين الصدق دا خمي كيرنا نقبل لنا خيل استو علتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صدقانا دبحالو خدا صبو موزوم دصدق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبت إخزي أبير فتصم أبزيك ربرهان تقومي تقولولو كأتوا كايك إلنيو أو كبيديو حنتق ألكم بولكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دقان نامو أو أغاز كاخد كأرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتك أروو خم زي تخيلو سب ناب قات أوري لغ قاتو خم زي كأل بسان نايتا قوارو خوانا بناتو من كاسق أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه مني سبدا كميل قد ما املاك تصدق ولد سبيت خميل نصخو نخل اشن قايد سبز حسخه ود سبزي ابسي انه ورحو قدميقه ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد كوخب كمان اقدم يصريتي كونت لك برهانات بمول ان زدي مقند راي اخوانا قديم صحت يكون يعني انت اغزابير حطيات من راي صرياتين اينا يسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخلني خمنغست املاك تاتو امون تايداني املاك صدق تراي دوت وكاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يقول انا منغدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بزنجركم بقولوا كأتوا دخل سبيل لني ثم جد أني نعنا بقى سلوزي ما توس عسرت حد إسران شو مونتن أتو متسعره انتي جبر نتسعر من قست سمعك أتو انتي كتجبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظلهم أي كأني لو نابين نعمة جمرة أنا خبرفكم سلوزي جبرها ورت أربعة عسرت خلته بقولك ندحن إن خال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخالق تبل قال كتو يقتل مدحان بحدا خالق كتو يلبون سلازي اكزي ابي ربو ناتو صدق من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبو مو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلو تا ابدك سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من هيو نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل لي لو لما أنا يسوس قبله إلي سرحي فتصم قبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاطم تيا سمايناتك خون أبينا بوتحليهم إذا الزوزار ود الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل يكونن ناي تمسح حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي زام عادي تحلفكم بليس كذكروا بحماق عيد لني زعم عبزي أخذ ذكروا هي ودرخبكم لا معلتو خينا أخذ ذكر الدليا كم زولوا
ጎይታ ኢየሱስ የመስክነካለሁ አልካ ሰማዕ ግዜ ስለዛብካኒ አና ሓጢአተኛ ግናኸ ንስኻ ስለክትብል ካብ ሰማይ ከም ዝመጻካ ከም ተሰቀልካ ከም ዝሞትካ አንተ ሲካውን አብያማን አምላክ ከም ዘለኻ ሙሉእ ልበ ይአምን በአፍሪካ ይምስክራለሁ ጎይታ ኢየሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጅ ልበይ ህበካለሁ ስለተቀበልካኒ ተመስገን ሕጃነ ዳግም ተወሊደ ሓቲ ፍጥረት ኮይነ ብስም ኢየሱስ አሜን ዝኸበርካ ህዝበ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 173 ተሪእና ካብ 74 ክሳብ 75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ ሸውዓተ ፍላፃታት ሎምሸት ክዛረብ ቁፅሪ ሓደ ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት በእምነት ከይዛረቡን በእምነት ከይገብሩን በእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለዉ ወፅመት ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብቲ ርኦ ተደጋጋሚ ወይ ካብቲ ሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳሎ ወፅመት ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ቀዳማይ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቅሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢጡ ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነንእየ ዝብልዎ እዩ ኩነን ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን ኣገልግሎት ኢልዎ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍተኻሪ ኾነ ሓደ ሓደ ግዜ ውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ የ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቁ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነንየ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኮሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ብምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ማያን ፍሪቦ ኣሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓደድካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እዩ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹም ሞተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ
أبز حلف الإسراء عمت الإسراء حمش عمت أجر لوتي بكتب الأتقيت وحزم أبجل أول منافت مجمر حد يصير خلنا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حمع حسيبك نمنتاي تنقل حسيبك نمنتاي كفاء حسيبك نمنتاي حاتئات حسيبك بزبل نخرستي أنا حمش ششمي بهم نقال يوم أجر أنت لك مالتي بلوم نقال يوم جنا خب حاتئات كايت أرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس على كمبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون يتخلق أن منتاي يستحسبي له يساق يوم كنقرأكم زي فترة أربعة تقاب حدثك أربعة قايلنا أبيل قطل حسب مسؤتون حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كابتوم صدلي خاتوم تكونن أبزاو دق تعلم سلزلها نجد دني حسب كمساكا كحن بسو علو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلي كم زيلي لك نجد دنا أبزاو دق تعلم حسب بعل خاتوم تكونن حسب زور وركاب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأك كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصرك هم زخنة انتي مريض كات الزارة من تجبرمبر انتي حسب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتله أملاه تزاره إذا حساب زي أيلو هو كي تجبران كي الزاربان تيدا كت جزء يقبعك كاي كميجرا جنا سبات حساب كابي وتم كأليز تكملو سلست ودوق مرد عتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كت كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كابز قربك نجر أوه إذا حماق حساب بمس أن السحاب لخ بمبان أمن السحاب نبريها حتى أتى إلا نيو سالساي كابلوم التحماق حساب حاسبني نو وي كت حاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حماق حساب كمتيو كت شو نصو تراك حاسب ده اللي أتى الكاني إيدي كم برالك نسمعك تكيد ترى كوني إلنا أزود وقت عالمي خادن لها كم يركس سعر تلكاجن فزمت أك حساب أي تجبرون أي تزارون تسعر الله مالتيو لذا أبيلي لو قايل أبدك جل حساب حساب متي الله تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كه وقزي أبير أملاخ بدل قرب اللي اسمك سلي خاد فسس إسرع أربعة سعد زور دم سلزلو نهوارها تنت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقها أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كلها لاي قرنطوس عسرى معرف أدر بعتن حموشن مسفلتات أملاك زتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا أرد أردي نفرسو اللو إنا أي بلالو حد أرد اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تداراري بخوم سرح حساب ناب عبد سرح اللو مقدبي كدامي كلا أي سالساي معلتي نات دقا قمن ناكو ماسع كيمس متأخا أرد خي تسرحو غلو أفرس سوئيخا كمي جير كتفرس الزبل بمئزاس كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بسرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا أرد زخاب هوت كا تفرس يخئل كريستيانات رابع عينة فلاتات على إسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقد نابرختي أطول توم قدامو عن السبات نابرخت زي أطول تودي إلهم كنسو سلازي سألخو سلازي سأمكو سلازي قلقلكو برختي قبعني زبلو أي أطول يوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلقا كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلقا اليوم بمبعن لقاس عصر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتنيا كونكون كم كالو أدكا يكونكون كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كارت سدكي دبها البرخت ووت إنا نفوتا قلقا سبات نويح بمقل قالهم نويح بمبارم أو قويتا نويح بمثل لهم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قوي تاس سلزيت جبركو سلزيت جلجلكو نيا جلجلو الشمس سلزيت بالله كم زق بقى هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم
بتز جبر كايو سناي أي تبارخ بتز ود كايو دكات أي تبارخ إفسون حدا سلستة قدامه بيتروس سلستة شعاته جلاتي سلستة عشر سلستة عشر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكيمونا بيوت كدمتة أقوم ساعات خطرخ بمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبيوت كدمتة برخ يلا جن አይንጾም አይንጸል ገጻም ለኸይ ለማረታ አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ናአምላህ ደልና ፍቅሪ ንህዝብ አምላህ ንርእስና ዘሎናኻ ናይ ማዕባይ ድልየት ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊኹ በሕጅ ዝምሃ ዝፍጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂልኒ ብላ ኣለና ምስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብድኻማ ውድቀት ደለኹም ይምልከተና ዶ እዋ ምልከተኩም አሙሻይ ሰባት ሰይጣን ከአስር ኣብ ክርስቲያናት ማእከል ፍላይ تقمر فلاطة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مشاع أسر شو عته بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدوني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالوكو حلفايا فليب سلست شعاتك سبع سرته دحري زلن نحدكو نابتك أدمي دولو عصب عوات بخريستوس يسوس يقويل لخو زخو دول دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخو دلغ أكريستوس بغرستوس تشافنا سب نيروس لذي نايت مالي نازكره نايت مالي ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو انا اللعال حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أبتخاريو اي تكبلو تمال خاليها لومي خاليها أبتساء كنوسخة زقبا حكي نايت مالي بزيح نازكرك تديت مرعوان يركان عاقا تديت مرعويون يركن عقو أبز عد تديت متن يركا أبت عد تديت نبر يركا أبز سرح تديت أطن يركا إذ بيزنس تديت جمرون يركا أبز بيت غسيان تديت خيد يركا أبز سفرة تديت عين يركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات تعساها بعين تيت حبقتي زبل إذ النامس أكا ساقك كاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل لخو بلو أجو أجو شادشاي عزي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاطيميتوس حدا 4 9 7 املاح منفس تبعت الفقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطسب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عدي حو حرتي ازمات كموت يرئكم كدهو خلهم كتوميو كاب سراح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم ملو معلتي نزل نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخ اذا حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو زابهر زعواكم زحاسوا ابزي دولو ابليت يلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلط زياده خلو كن حلم كبر بعته يبقس قداماي بلو معلت تحسوا زغب وعلك تحل متخليها مكبب حمشاي معرف حدن كلتن بلو معلت تحسوا وعلك كلاي اب ايو شابنا معرف حلم ويو شيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتكو ديودا حدا شمونتن شعتن يحلمنا نول الرخوسو اما قرشا غامات يوس حدا معرف اب كل اب زفطره 30 شعتن جمرك املاح كحلمي يلقى كل حلمي امين نون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه كتفولط بتعمي قليل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمنتايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغي يلو زصلوخ مون زخو ندلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انات زامنكم متان كفرس بك دانيال سنست عصر شوشه مساعته وسيدرق مساق دنيقول شو عتش اي تحو قاصلو نتزامنو متان كملسو لازم دوبل على تتصلخ ايو كلا اي
ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት ይጸልይ ሰምዕ ከም ፍቓድ ዩ ዝጸልኻ የቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጊኾም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ንይስቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊዮ ከሎ ዘረአ ከቕመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ዓሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስኪ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቲብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ድበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝጸንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጸኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበጽሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቲብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስክ ሳብስክራይብ ትብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም እታ ደወል ከዓ ፀቐጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም